سجن ساری ہم اے گوشاں کہ گوادر انچیں جاگہے کہ گوادر ہم سجن چہ مستریں سرمایہ است گوادر ءِ دریا ایں۔ انچو کہ است دگہ علاقہ انچو تو روئے گندے، ما دیہاتی علاقہ روئے، آیانی سرمایہ است چو باغاں، ڈگاراں، آیانی کشت کشارے وجہ چہ آیانی سرمایہ جسر لہتیا سے گلبیری ایں، لہتیا گندم ایں، لہتیا دگہ انچو مختلف چیزیں چہ، بلے آ چو آزادانہ طور پر است وتی لاپا گرگا، ورگا، کھیتی باڑی کنگا۔ بلے بیا کہ مئے گوادر ءِ توکا دریا مئے سجینانی، بلکہ نہ پورے ورلڈ ءِ، پورے ورلڈ ءِ سمجھو اے سرمایہ ایں۔ اے وہدے کہ ورلڈ ءِ سرمایہ آ کہ اللہ پاک ءَ است مئے لوگ ءِ توکا کتا، مئے سرزمین ءِ توکا کتا، ما ہمے سمجھیں کہ اے مئیگ ایں اور ما ایشی ءَ شمارا ما دئیں۔ شما بلے ایشی ءَ مارا مہ دئیت، اے مئیگ ایں، ما شمارا دئین ایں۔ ما وہدے کہ وتی دریا ءِ توکا گندگ ءَ کہ ما ہرچ ٹیم ءَ رو دریا ءَ ماہیگ گرگ ءَ، ما پابند ایں۔ شرے کائیں ما پابند ایں۔ آخر مئے قصور، مئے وجہ چی ایں کہ چی ایں کہ اسے اے ملک زاناں مئے نہ ایں، اے شہر زاناں مئے نہ ایں، اے کوہ زاناں مئے نہ ایں۔ ہر چیز ءِ سرا ہر یک قومے آئیگ ءَ کہ آ گوشی کہ استے منی ملک منی سرمایہ۔ گڑا ما بھی ہمے نعرہ جناں کہ منی ملک منی سرمایہ۔ سمجھتے نا؟ یعنی منی ماہی گیر است شپا ادا چہ روان دریا ءَ، سجے شپا دریا کناں۔ آ صبح لہتے یک روٹینے جناں استے پجر ٹیما کاینتے۔ پدا دگہ یک روٹینے استے 3 بجہ روان جننتے۔ پدا آ کاینتے بلکہ مغرب ءَ۔ دگہ یک روٹینے بلکہ استے بیگہ ءَ روتے۔ ہمے مختلف ٹیپا نا کہ ایشی ءَ استے دریا کوئی ٹیم ٹیمنگ نیست ایں۔ اے آ مردمانی آ دنیا ءَ استے ہرچ جاگہ تو برو بچا اودا کوئی ٹیم ٹیمنگ دریا ءِ سطح نہ بی۔ چیا کہ استے تو نزانے کہ شکار چہ ٹیما کئے، شکار چی کئیتے۔ شرے نا، انی سورو ءِ ماہیگ ءِ گرماگ ءِ ماہ کہ کئے سورو انچو مچ بی نا کہ استے یہ قیمت بلکہ استے ہمیں 500 والا، 1000 والا ماہیگ ءِ ریٹ برزا روتے۔ سمجھتے؟ چی وجہ رہتے کہ اسے مید روتے، محنت کنتے، سورو خوشی کاریتے، ادا سجے مردم زیراں ورا مشہور ماہیگ ءِ، گور ماہیگ مشہور ماہیگ ءِ۔ آیا بھی ادا چی ظاہر نہ کشا، پشتا کوہ پشتا رواں کشنتے، چکا میلا استے تیل سوچاں، وتی وقتا ضائع کناں، محنت کناں، کاینتے وتی چکانی استے لاپ گزر کننتے ہمشن چنا۔ اور وہدے کہ ایک چکانی لاپ گزرے واسطہ روگا ایں، گڑا ایشی سرا کوئی پابندی بایدے مہ بیتے۔ کہ چیئے مئے معاشیت ہمیشی، مئے باندا دریا مئے دستا چہ بروتے نا، تو ہمیں سمجھے ادا پولیں گوادر توکا استے، اللہ معاف بکا، خانہ جنگی نیمگا مروتے۔ چیئے کہ اودا ما برو، مارا اودا کئے بے نہ کہ آ گوشا کہ مئے علاقے، یعنی مئے علاقے کہ استے روزگار مئے دستا چہ چانپک بہ بی، ورگ بہ بی، پولگ بہ بی، گڑا ظاہر ہے ما مجبور بہ، ما نزاناں چے بکنے، مئے دست ہمیشہ رہسی، ما آئی مالا دزیں، ایشی مالا دزیں، آخری مئے ایسے جند یا تو میری گرک بہ روتے یا تو ما برے کجام حالات توکا بہ نا۔ چیا کہ مئے سرا باز اسے پریشر ہے۔ مئے پریشر چی ہے؟ مئے اسے دریا مارا روگا نہ گے۔ دریا ما بایدیں آزادانہ طور پر برویں وتی ماہیگا بکشیں، وتی ماہیگا بیاریں، اسے منڈیا بہا بکنیں۔ ہمیں گوادر ماہیگ ایں، پورے ورلڈا روگا ایں۔ سمجھتے؟ نام یک ماہیگ اسے دا کہتے کرے سوا گوشنتے، یہ ماہیگ اسے کویتا روتے۔ دگہ یک ماہیگ کہتے اسے ما گوشنے گور ایں، سمجھتے؟ یہ ہم کویتا روتے۔ اللہ کویت کجا ایں؟ اور گوادر کجا ایں؟ حتیٰ کہ آئی دریا زنا وتی ماہیگ نیست ایں۔ آ منی دریا ماہیگ ورگ ایں، چیا کہ منی ماہیگ خاصیت حامل ایں کہ منی ماہیگ کوالٹی، منی ماہیگ ذائقہ، یہ سجیں ورلڈ ماہیگ چہ وشتر ایں۔ اور منی دریا سے جولیں دریا ایں۔ منی انچو جول ایں تو حیران بے کہ اسے چکدہ جول ایں۔ یہ نزدیکا نی جی ٹی ایم اوشتاتگ ایں۔ ادا تو برو اسے چلانگ بجا تو بچا وترا نہ گندے کہ چیا منی دریا جول ایں۔ وہدے کہ جولیں دریا اللہ پاک ءَ مئے نصیبا کتا، ما گوشیں کہ استے ہمے دریا استے قائم و دائم بہ بی، دانکہ استے ادا برزیں مردمانی بھی ہمشی دریا وجہ چے۔ من رواں ماہی کشاں کایاں، من رواں کلو استے امب زیراں یا کلو ناز زیراں، ہمے ماہیگ پیسے چے دکاندار بھی وتی استے تجارت ہمشی چے کنتے۔ من کہ کالی دست رواں دکاندار کرا بار بار وام کناں، ظاہر ہے آ بھی کٹی، ما بھی تباہ و برباد باں، آ بھی وامدار بھی، ما بھی وامدار بیں۔ لہذا ما استے حکام بالا چے گزارش کناں کہ مئے دریا مارا آزادانہ طور پر ماہی کشگا بکلیتا، کہ اسے ما چوشیں مردم نہیں کہ اسے شما مارا سمجھگا تا۔ ما یک اسے شریں شہری استے حیثیت دا چینے، یہ گوادر استے ہما ٹیما استے پاکستان وجود نہ بیتا، یہ سلطنت آپ عمان بیتا، ما ہما عمان مردم ہیں، سمجھتے؟ ما ہمائی وقت گے، ما یہ رعیت بیتگے، سمجھتے نا؟ وہدے کہ پاکستان کے بلتا ما ہمیں خوشی کتا کہ بلکہ یہ ملک توکا مارا شر آزادانہ طور پر اسے لاپ گرگے موقع رسی۔ باقی استے اللہ پاک نیمگا چہ سجین استے اللہ پاک خوش بکنتے اور مارا کسی گنا کسی گنا دعویٰ کار نیستی۔ مہربانی۔